چاکر جان، یک ٹرافی ایریں۔ جی ہاں، جا۔ جی۔ اے گنہا یک لیگے بوتا، GPL۔ جی ہاں۔ ما اولی رندے اودا ما حصہ زرتا بوتا، پرینڈ انویسٹر ناما۔ جی۔ اور آ ٹیم ما اونر بوتگوں۔ جی۔ اور ما الحمدللہ ما ہچ شکست نہ وارتا، وہ کپ کٹتا۔ الحمدللہ۔ اچھا۔ یعنی فائنل شما یعنی کٹتا؟ فائنل جی ہاں ما برتا۔ پرینڈ انویسٹر۔ جی ہاں۔ زبردست۔ اچھا چاکر جان، اے لیگ اولی رندی بوتا؟ اے لیگ نا واجہ، ما اولی رندی حصہ زرتا۔ جی ہاں۔ اے لیگ پنچمی ایشی سیزن بوتا۔ باز وش۔ ایاز جان، تو GPL بارہ چے گوشگ لوٹے؟ واجہ، درستاں چہ پیش ما باز باز منت واراں کڈز ٹیم ءِ کہ آیاں GPL ءِ نام ءَ، گنا پریمیئر لیگ ءِ نام ءَ یک ٹورنامنٹ ءِ، کامیابیں ٹورنامنٹ ءِ بندات کتگ ءَ۔ جی ہاں۔ او ماشاءاللہ زی اختتام پذیر بو۔ جی ہاں۔ چونکہ مئے ٹیم ءَ کہ آئی ءِ اونر واجہ چاکر مام جان ءَ، جی۔ او آئی ءِ اونرشپ ءَ فرینڈ انویسٹر ٹیم آئی ءَ بہر زرتگ ءَ کڈز گراؤنڈ ءَ، GPL ءِ توکا۔ جی۔ او بازیں یعنی زبردستیں لیب مئے کھلاڑیاں ماشاءاللہ پیش کت واجہ چاکر صاحب ءِ سربراہی ءَ۔ او اے ٹورنامنٹ ءِ توکا ہرچ کہ ٹاکرائے بوتا، فرینڈ انویسٹر ماشاءاللہ آ سوبین بوتگاں۔ او زی فائنل ءَ ماشاءاللہ فائنل ءِ توکا واجہ باج برت، مرچی کپ آورتگے فرینڈ انویسٹر آفس ءَ ایر کتگے۔ جی۔ او ما منت واراں واجہ چاکر صاحب ءِ اور GPL ءِ ٹیم ءِ کہ کڈز انتظامیہ کتا و بندات کتا گنا ءِ توکا۔ جی۔ اور وتی کھلاڑیانی خاص کر باز باز منت واراں کہ آیاں وژنامی ءَ مئے فرینڈ انویسٹر ءَ داتا و بازیں شریں لیب آیاں شو کتا۔ مہربانی، منت وار۔ منت وار۔